ها ڪامران، ڇڏي آئين نڀاڳن کي؟ مان آدر وٽ ڇڏي آيوسان. سٺو ڪئي. هاڻي اهي نڀاڳا ان ڪميڻي کي هتان ضرور وٺي ايندا ۽ پوء پوء چاچي جي گهر اچڻ وڃڻ لاء منهنجي واٽ سڌي ٿي ويندي. يار پهريان ته هو پنهنجي همراهن کي جيل مان ڇڏائڻ جي ڪوشش ڪندا. تون سچ ٿو چئين ڪامران. چاچي سائين جا وڏن وڏن ماڻهن سان وڏا فيملي ٽرمس آهن. هن کي چوندا نه ته چاچا کي صرف فون ڪرڻ جي دير آ. ڇا تنهنجو چاچا انهن ٺوهن جي لاء ايس پي ۽ ڊي ايس پي سان ڳالهائيندو؟ منهنجو چاچا ۽ منهنجي اها سوٽ مڙئي مسڪينن جي مٿان سوايو قربان ٿيندا آهن ۽ انهن جي سڀني همراهن کي چاچو ڇڏائيندو. پوء اهي سڀئي نڀاڳا هتان ٻير ڊاهه ڪندا.